ئاللاھنىڭ ئەل مۇنتەقىم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل مۇنتەقىم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىررەجىم. ئاللاھنىڭ ئەل مۇنتەقىم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا نۇرغۇن يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە بۇرۇج 12-ئايىتىدە، تەرجىمىسى، رەببىڭنىڭ جازاسى شەك-شۈبھىسىز قاتتىقتۇر. ئەل مۇنتەقىم، ئىنتىقام، يەنى ئۆچ ئالغۇچى زات دېمەكتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، ۋاللاھۇ ئەزىزۇن زۇنتىقام. تەرجىمىسى، ئاللا غالىبتۇر، يامانلارنى جازالىغۇچىدۇر، دېدى. ئالى ئىمران، 4-ئايەت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زالىملارنىڭ ئومۇرتقىلىرىنى سۇندۇرۇپ ئۆچ ئالىدۇ. ئۆزىنىڭ خەلقلەرنىڭ ئاسايىشلىقى ئۈچۈن ئەۋەتكەن ھۇدۇدلىرىنى، شەرىئەت ھۇدۇدلىرىنى ئىجرا قىلىش بىلەن جىنايەتچىلەردىن ئۆچ ئالىدۇ. زالىملارغا ئۆزىنىڭ ھېچ قايتۇرغىلى بولمايدىغان بالالىرىنى ئەۋەتىش بىلەن ئۆچ ئالىدۇ. لېكىن بۇ ئۆچ ئېلىشى ئۇلارنى ئاگاھلاندۇرغاندىن كېيىن، ئۇلاردا ھېچبىر ئۆزگىرىش بولماي، ھېچبىر ئۆچ ئېلىشتىن باشقا چارە قالمىغاندا ئۆچ ئالىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، وما كان معذبين حتى نبعث رسولا. تەرجىمىسى، پەيغەمبەر ئەۋەتمەي تۇرۇپ ھېچ ئادەمنى جازالىغىنىمىز يوق. سۈرە ئىسرا، 15-ئايەت. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەر بىر ئۈممەتكە پەيغەمبەر ئەۋەتتى. پەيغەمبەرلەر ئۆزلىرىنىڭ شۇنچە مەسخىرە قىلىنىشىغا قارىماستىن، ئۇلارغا بەددۇئا قىلماستىن، ئاللاھنىڭ ئازابىدىن ئاگاھلاندۇرۇپ ياشىدى. لېكىن پەيغەمبەرلەرگە قىلغانلىرى ھەددىدىن ئاشقاندىن كېيىن، ئاللاھ تەرىپىدىن ئازاب كەلدى. بۇنى قۇرئان ۋە ھەدىستە كۆپ ئاڭلىدۇق. شۇنىڭ ئۈچۈن ئۈممەتلەر پەيغەمبەرلەردىن مۆجىزە كەلتۈرۈشنى تەلەپ قىلغاندا، ئۇلارنىڭ تەلىپىگە جاۋاب بەرمىگەن. ئەمما مۆجىزە كېلىشنىڭ شەرتى شۇكى، ئەگەر مۆجىزە كەلتۈرۈلگەندە ئۈممەتلەر پەيغەمبەرلەرنى قوبۇل قىلمىغىنىدا، ئۇلار ھالاك بولۇپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەرلەر خەلقلەر تەرىپىدىن بولۇۋاتقان مۆجىزە تەلەپلىرىگە جاۋاب بەرمىگەن. چۈنكى ئۇلار، ۋاللاھۇ ئەزىزۇن زۇنتىقام، يەنى ئاللاھنىڭ غالىب ۋە قىساس ئالغۇچى زات ئىكەنلىكىنى بىلەتتى. قايسى بىر بەندە ئاللاھنىڭ دۈشمەنلىرىدىن ئۆچ ئالىدىغان بولسا، ئۆزىنىڭ دۈشمىنىدىن ئۆچ ئالىدىغان بولسا، ئۆزىنىڭ ۋە ئاللاھنىڭ دۈشمىنى بولغان شەيتان بىلەن دائىم كۈرەش قىلسا، ئۆزىنىڭ نەپسى بىلەن دائىم كۈرەش قىلسا، قاچانكى بىر مەسىيەتنى قىلغان ۋاقتىدا ئۆزىدىن ئۆچ ئېلىپ، ئۆزىنى ئىسلاھ قىلسا، شۇندىلا بۇ بەندە ئاللاھنىڭ ئەل مۇنتەقىم سۈپىتىدىن ئۆزىگە ئۈلۈش ئاجرىتىپ ئالغان ۋە ئاللاھنىڭ خۇلقىدىن ئۆزىنىڭ بەشەرىي ئىمكانىيىتىدە خۇلقلانغان كىشىلەر قاتارىدىن ئورۇن ئالغان بولىدۇ. تەسەۋۋۇپ دېگەندە شۇنى چۈشىنىشىمىز كېرەككى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئومۇمىي خەلققە بۇيرۇماستىن، ئۆزلىرىنىڭ شەخسىي ئەھۋاللىرىدا مۇقەييەت بولۇپ ياشىغان ئەھۋاللىرىنى، ئۆزىگە شۇ ئەمەللەرنى مۇقەييەت قىلىپ ياشىغان كىشىلەرنى ئەھلى تەسەۋۋۇپ دەيمىز. شەرىئەت تەرىپىدىن رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت بىلەن كەلگەن ئەمەللەردە مۇقەييەت بولسا، لېكىن ئومۇمىي خەلقنى بۇيرۇمىغان، خەلق ئۆزلىرى قىلغان، مەسىلەن، تەھەججۇد نامىزى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە پەرز قىلىنغان، ئۆمۈر بويى تەرك ئەتمىگەن. ھەتتا پۇتلىرى ئىششىپ كەتسىمۇ تەرك قىلمىغان. خۇددى ئەبۇ يەزىد بەستانى ئېيتقاندەك، بۇ كىشى ئەھلى خۇسەيفلەرنىڭ پېشۋالىرىدىن ھېسابلىنىدۇ. بۇ كىشى ئېيتىدۇكى، بەزى كېچىلىرى مېنىڭ نەپسىم مېنى توسۇپ قويىدۇ. بەزىدە نەپسىم سەۋەبىدىن سۇسلۇق قىلىپ قالىمەن. نەپسىمنى ئازابلىدىم. ئازابلىشىم شۇنىڭ بىلەن بولدىكى، بىر يىل مىقدارىدا سۇ بەرمىدىم. ئەنە ئەل مۇنتەقىم سۈپىتىدە ئۆزىگە ئۈلۈش ئاجرىتىپ ئالىدىغان كىشى دوستلىرىدىن ئۆچ ئېلىشنىڭ ئورنىغا ئۆزىنىڭ نەپسىدىن، ئۆزىنىڭ ۋە ئاللاھنىڭ دۈشمىنى بولغان شەيتاندىن ئۆچ ئېلىشى كېرەك. شۇندىلا بۇ كىشى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ «ئاللاھنىڭ خۇلقى بىلەن خۇلقلىنىڭلار» دېگەن ئەمرىگە ئىتائەت قىلغان بەندىلەر قاتارىدىن ئورۇن ئالغان بولىدۇ. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە بەقەرە 258-ئايىتىدە، تەرجىمىسى: رەببى توغرىسىدا ئىبراھىم بىلەن مۇنازىرىلەشكەن. ئاللاھنىڭ ئاتا قىلغان پادىشاھلىقى ئۇنى ئىبراھىم بىلەن مۇنازىرىلىشىشكە ئېلىپ كەلگەن ئادەم، يەنى نەمرۇدنى كۆرمىدىڭمۇ؟ ئەينى زاماندا ئىبراھىم ئاللاھنىڭ بارلىقىغا دەلىل كۆرسىتىپ، «مېنىڭ رەببىم ئۆلۈكنى تىرىلدۈرەلەيدۇ، تىرىكنى ئۆلتۈرەلەيدۇ» دېدى. ئۇ، «مەنمۇ ئۆلۈكنى تىرىلدۈرەلەيمەن، تىرىكنى ئۆلتۈرەلەيمەن» دېدى. نەمرۇد ئۆلۈمگە ھۆكۈم قىلىنغان ئىككى ئادەمنى چاقىرتىپ كېلىپ، بىرىنى ئۆلتۈردى، بىرىنى قويۇپ بەردى. ئىبراھىم نەمرۇدنىڭ مۇنداق ھاماقەتلىكىنى كۆرۈپ، «ئاللا ھەقىقەتەن كۈننى شەرقتىن چىقىرالايدۇ. ئىلاھلىق دەۋاسى قىلىدىغان بولساڭ، سەن ئۇنى غەربتىن چىقىرىپ باققىن» دېدى. بۇنداق پاكىت ئالدىدا كاپىر ئېغىز ئاچالماي قالدى. ئاللا زالىم قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. سۈرە مائىدە 95-ئايىتىدە، تەرجىمىسى: ئەي مۆمىنلەر! سىلەر ئوۋلىغان ھايۋانلارنى ئېھرامدا ياكى ھەرەمدە تۇرۇپ ئۆلتۈرمەڭلار. سىلەردىن كىمكى ئۇنى قەستەن ئۆلتۈرىدىكەن، ئىشنىڭ ۋابالىنى تېتىشى ئۈچۈن ئۇنىڭ جازاسى ئىككى ئادىل كىشىنىڭ باھالىشى بويىچە ھېلىقى ئۆلتۈرۈلگەن ئوۋغا ئوخشاش ئۆي ھايۋانلىرىدىن بىرىنى كەبىگە ئېلىپ بېرىپ قۇربانلىق قىلىشتۇر. ياكى كاففارەت بېرىش يۈزىسىدىن مىسكىنلەرگە ئاش بېرىشتۇر. ياكى ھەر مىسكىنگە بېرىدىغان ئاشنىڭ باراۋىرىگە بىر كۈن روزا تۇتۇشتۇر. ئۆتكەنكى گۇناھنى، يەنى بۇ ئايەت چۈشۈشتىن بۇرۇن ئېھرامدا تۇرۇپ ئوۋ ئۆلتۈرگەن بولساڭلار، بۇنى ئاللا ئەپۇ قىلدى. كىمكى قايتا گۇناھ ئۆتكۈزسە، يەنى قايتىدىن ئوۋ ئۆلتۈرسە، ئاللا ئۇنى جازالايدۇ. ئاللا غالىبتۇر، ئاسىيلىق قىلغۇچىلارنى جازالىغۇچىدۇر. سۈرە ئەئراف 136-ئايىتىدە، تەرجىمىسى: ئايەتلىرىمىزنى ئىنكار قىلغانلىقلىرى ۋە ئايەتلىرىمىزدىن غاپىل بولغانلىقلىرى ئۈچۈن ئۇلارنى دېڭىزغا غەرق قىلىپ جازالىدۇق. سۈرە شۇئەرا 54، 55-ئايەتلىرىدە، تەرجىمىسى: فىرئەۋن ئېيتتىكى، بۇ كىشىلەر ھەقىقەتەن بىر ئۇچۇم ئادەملەردۇر. ئۇلار ھەقىقەتەن بىزنىڭ ئاچچىقىمىزنى كەلتۈرۈپ قويدى. سۈرە شۇئەرا 61، 62-ئايەتلىرىدە، ئىككى توپ، يەنى فىرئەۋن توپى بىلەن مۇسا ئەلەيھىسسالامنىڭ توپى بىر-بىرىنى كۆرۈپ تۇرۇشقان چاغدا، مۇسانىڭ ئادەملىرى، ئۇلار، يەنى فىرئەۋن بىلەن قوشۇنى بىزگە چوقۇم يېتىشىۋالىدىغان بولدى، دېدى. مۇسا ئېيتتى: ئۇنداق بولمايدۇ، يەنى ھەرگىز يېتىشەلمەيدۇ. رەببىم ھەقىقەتەن مەن بىلەن بىللە، مېنى قۇتۇلۇش يولىغا باشلايدۇ. سۈرە ھىجر 79-ئايىتىدە، تەرجىمىسى: شۇئەيبنىڭ پەيغەمبەرلىكىنى ئىنكار قىلغانلىقلىرى ئۈچۈن ئۇلارنى ھالاك قىلدۇق. ئۇلار، يەنى بۇ ئىككى شەھەرنىڭ ھەر ئىككىلىسى شۈبھىسىزكى ئاشكارا يول ئۈستىدىدۇر. ئەي مەككە ئاھالىسى، ئۇلاردىن ئىبرەت ئالمامسىلەر؟ سۈرە رۇم 47-ئايىتىدە تەرجىمىسى. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۈبھىسىزكى، سەندىن ئىلگىرى نۇرغۇن پەيغەمبەرلەرنى قەۋمىگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق. ئۇ پەيغەمبەرلەر ئۇلارغا ئۆزلىرىنىڭ راست پەيغەمبەرلىكلىرىنى ئىسپاتلايدىغان نۇرغۇن روشەن مۆجىزىلەرنى ئېلىپ كەلدى. ئۇلار مۆجىزىلەرنى ئىنكار قىلىپ ئاسىيلىق قىلدى. ئاسىيلىق قىلغانلارنى جازالىدۇق. مۇئمىنلەرگە ياردەم قىلىش بىزگە تېگىشلىك بولدى. سۈرە نىسا 104-ئايىتىدە تەرجىمىسى. دۈشمەننىڭ ئارقىسىدىن قوغلاشقا سۇسلۇق قىلماڭلار. ئەگەر سىلەر قىينالساڭلار، ئۇلارمۇ خۇددى سىلەرگە ئوخشاش قىينىلىدۇ. سىلەر ئۇلار ئۈمىد قىلمايدىغان نەرسىنى، يەنى شېھىت بولۇشنى، ساۋابنى ۋە غەلىبىنى ئاللاھتىن ئۈمىد قىلىسىلەر. ئاللاھ ھەممىنى بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. سۈرە زۇخرۇف 25-ئايىتىدە تەرجىمىسى. بىز ئۇلارنى جازالىدۇق. توغرا يولنى ئىنكار قىلغۇچىلارنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىغا قارىغىن. سۈرە زۇخرۇف 55-ئايىتىدە تەرجىمىسى. ئۇلار بىزنى دەرغەزەپ قىلغاندا، ئۇلارنى بىز ئەڭ قاتتىق جازالار بىلەن جازالىدۇق. ئۇلارنىڭ ھەممىسىنى دېڭىزدا غەرق قىلدۇق. سۈرە ئالى ئىمران 3-، 4-ئايەتلىرىدە تەرجىمىسى. ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۆزىدىن ئىلگىرىكى كىتابلارنى تەستىق قىلغۇچى ھەق كىتابنى، يەنى قۇرئاننى ئاللاھ ساڭا نازىل قىلدى. ئىلگىرى كىشىلەرگە يول كۆرسەتكۈچى قىلىپ تەۋرات بىلەن ئىنجىلنى نازىل قىلغان ئىدى. ھەق بىلەن باتىلنى ئايرىغۇچى كىتابنى، يەنى بارلىق ساماۋىي كىتابلارنى نازىل قىلدى. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلار ئاخىرەتتە قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. ئاللاھ غالىبتۇر، يامانلارنى جازالىغۇچىدۇر. ئەلھەمدۇلىللاھ. يۇقىرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل مۇنتەقىم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. كېلەر قېتىمدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىدىن ئەل ئەفۇ دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلايسىلەر، ئىنشائاللاھ. ۋە ساللاللاھۇ ئەلا مۇھەممەد ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە سەللەم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.